It's a new day, it's a new vlog. باش تتعدي لي féerie باش نمشيو un chalet. عندنا on a programmé un chalet. قاعدة ناخذ في ال Fervex خاطرني نحس في روحي مزيلفه وما نحبش نعدي ال week-end متقلقه. ماشيين الشاليه انا وفيري وبثينه. فرحانة اللي باش نمشي معاهم خاطر نحس روحي باش نتعلم منهم. هما زوز très fitness, wellness, healthy lifestyle. انا obviously جملة باش نشوفهم معناتها كيفاش le quotidien نتاعهم. حاسه روحي ماشية كاني باش نعمل روبورتاج نتاع كيفاش يعيشوا العباد اللي يعملوا برشا sport واللي they are healthy وكل. Je stresse تقولش عليا عمري ما مشيت لحتى بلاصة في حياتي. I'm overthinking شنو نهز، قد نهز فلوس معايا، شنو هما les activités اللي باش نعملوهم. حسيت قاعدة je stresse مش normal. عملت ليستا نتاع الحاجات اللي نحب نهزهم، اللي هي هذه حاجة عمري ما عملتها ريتو. حتى كي نمشي لتونس معناها un vol de 9 سوايع او un séjour de 4 semaines في تونس ما نحضرش روحي قد ما حضرت روحي ال3 ايام هذوما. يعطيني الصحه. نحكي لكم على حاجة صارت لي خاطر توا تريقلت معناتها وكل، donc نجم نحكي عليها ونجم نضحك quoi، خاطر كان سالتوني il y a quelques jours ما نضحكش جملة. الحكاية يظهر لي عندها 3 جمعات الحكاية كيكا. J'ai commandé un truc من Sephora, OK, le livreur حطو في ال mail room عندنا لوطا، بلاصة وين فما كاميرا وفما les casiers نتاع les boîtes aux lettres وكل، معناتها بلاصة spécifique وين يحطوا les colis. يا اخي هبطت pour le récupérer, mais لا محالة انا هبطت en retard، معناها هبطت genre نهارين من بعد ولا حاجة هكا بعد livraison. هبطت pour le récupérer ما لقيتوش. درت قلت معناتها مرتين مشيت ورجعت وقلت بالك شي انا ما ريتش، بالك شي درا شنو، alors que clairement ال colis نتاعي مش موجود. مشيت لعمك sécurité قلت له تسرقوا لي ال colis نتاعي. شاف les caméras وكل. يا اخي فطن اللي جارتنا هي اللي سرقت ال colis. Le colis وصل 8 نتاع الصباح، هي سرقته ما 3 تاع العشية. مشاو لها حاسيلو دقوا عليها. الراجل le gestionnaire تاع l'immeuble تاع ال syndic والفازت هذوك مشى دق عليها، بعث لها des emails، شيء. قالوا لي اسمع، الحل الوحيد اللي عندك هو انك انت تمشي تشكي بها. هو جات ماسكارا نتاع حوايج، معناتها نتاع مش كان سرقت حاجة خاطر جيعانه ويلزمها تاكل، سرقت juste خاطر ما عندها ما تعمل، خاطر ظهر لها باش تسرق وتسخايل اللي ما فماش des conséquences. مشيت للمركز باش تسخايلوا نتاع كالي قال لي مدام صالي عني بيره و juste mascara، معناتها مانيش باش ناخذك au sérieux. يكتب، il était très sérieux. الجمعة اللي فاتت هذا، لا، الجمعة هذه وقت البارحين عملنا ال réunion تاع ال syndic. يا اخي à la fin de la réunion الراجل نتاع ال syndic مشى يحكي مع السارقة هذا وقال اسمع، راهو juste نحب نقول لك اللي راهو فما شكون شكي بيك، وراهو انت معناتها ماذا بيك تفيق على وضعك وترجع ال colis اللي سرقته. يا اخي le lendemain يكلمني راجلي يقول لي اسمعني، راه مشيت رجعت le colis، وراهي المراة هذيا تسخايل اللي les caméras في ال salle نتاع les colis تسخايلها مش كاميرا بالحق، donc هذيك علاش معناتها سرقت. الحاجة الباهيه في الحكاية هذه كل c'est que Sephora ال customer service نتاعهم يفتق، عاودوا بعثوا لي نفس ال produit gratuitement, donc déjà يعطيهم الصحة. و apparemment العبده هذايا ال senior manager في شركة مش normale في كندا. معناها je me dis le nombre de عباد اللي احنا نتعايشوا معاهم كل يوم وبعد جات طلعوا سراق ولا des psychopathes ولا معناتها guys ردوا بالكم، الحق ردوا بالكم. كاو donc لازمني نكلم البوليسيه نقول لهم اللي c'est bon, j'ai récupéré le colis باش هما يسكروا ال dossier. Anyway نكمل نحضر روحي خاطر فيليشتي même pas حاضره، juste خرجت تبش مازلت ما حطيتش في الفليجه وفيري تو في ثنيه. وانا فيري نخاف منها خاطر اكبر مني وخاطر هي ponctuelle على الاخر وانا مانيش ponctuelle, donc اما الحقيقة تحسنت honnêtement. باش نهز sac يمشي مع لبستي الكل، مريتي، اوراقي، my favorite lipstick، مفتاح داري. Oups. C'est bon. ما عندكش فلوس بالحق؟ من القدام، من القدام. بالك juste منظرها بنين معناها، استني. لا لا. نشم في الريحة انا. مثلا اغزر العينين. اي تشين في العينين. تشين، vas-y. ليه عاد؟ شنو هو؟ لازمك. هكا هكا هكا. vas-y. بعد تعمل ذوق. vas-y. اسمعني كيف تذوق، تعمل. vas-y. حطيت لها مسغول. هذيك علاه خاطر باش ندوم منها، خاطر كل شيء مش تفطن. ترى نجم نصورها ولا؟ oui. هذه اول تصويره في تليفون فيري. اني وكوف ماشيين نقراو في وقتها. اي. ووقتها خديت iPhone X ولا 10 ولا شو نسميوه وقتها. OK. فرحانة bien على الاخر حسير، وعجبتني هكا ال vue نهارتها ياسر. اي مزيانه. صحيتك. نهارتها ياسر وقتها باردة، donc صورته. فنا نهار. C'était quel jour؟ 5 février 2018. Chacun de nous باش يختار تصويره في الانستغرام تاع الاخر. OK. وباش يختار تصويره qui représente vraiment la personne. Sûrement tu vas dire. ترى؟ C'est celle-là. Mais non. Oui. Yeah. I appreciate. ترى؟ عليه. Impossible. يح. Normal. ما نصدقش، صحيتكم. ما نعرفش، هذه نحسها اني période de transition تاع. Exact. خاطر genre قعدت ومن بعد رجعت لنا حطت لنا التصويره هذه. هذه عرفتك شو اسمها، la renaissance نتاع. Yeah. باش نعمل لكم شوية ASMR بالتوشويش. ما جانيش النوم، ما نعرفش est-ce que خاطر تبدلت عليا البلاصة ولا خاطر مخي يخدم برشا. ضحكنا برشا مع البنات قبيلة، لعبنا لعبة We're Not Really Strangers، طلعت لكم هنايا. محلاها اللعبة، لعبتها مع برشا عباد، لعبتها مع موبا، لعبتها مع راجلي، لعبتها مع عباد ما نعرفهمش مازلت كي قابلتهم أول مرة، لعبتها توا مع البنات، لعبتها مع صحابي، ديما نلعبها اللعبة. محلاها محلاها على الآخر، قداش فيها حاجات débiles معناها، mais فيها حاجات يحلو des conversations، ونجمنا نحلو plein de conversations محلاها مع الآخر. See you later. باش نمشي نرقد. أنا مظهر كنت في سهرية مش normal، أما juste رقدت مع 3 وتوا 8:30. C'est bon؟ شنو الفرزازو هذا؟ شو كيف باش حتو الواحد؟ ما استنى يظل ما نتفرج. انا لقيت كاملة، تو قمت عاودت الماسكارا نتاعي وباش ندخل directement لل restaurant. وصلنا enfin لل 28 étage وقاعد يدور، اي قاعد يدور ما يدور بشوية، donc قاعد يدور ما بشوية، donc ما تحسش بيه. ضغط والله اسانسور هذه برشا عليه. عجبني ال restaurant خاطر عنده toute une carte de cocktails sans alcool. Merci بوثينة تعمل لكم في démonstration. Voilà, cocktail sans alcool. انا خديت miel tonic. Bravo بوثينة. انت شنو باش تاخذ؟ انا باش ناخذ يظهر لي la persée. OK باش Jus d'ananas, nectar de mangue, jus de lime. Sirop d'érable. Oh wow. وانتي؟ La rosée. OK. Nectar de ميلا نستناكم باش نعملو تشين. Santé. عايز نشرب. On a pris le même plat. Pas compliqué. ومازلنا ندورو. Et c'est trop beau. الكوه مرتي. ال mood actuel. قلت انا مشيت لايجي بالحق فيني باش نرقد، باش ترقد بالحق. احنا في ال station de charge نتاع تسلا حطينا ال vibe هذا، بداو يسخنوا في بدات تسخن في الكرهبه، الكرهبه بدات تسخن في روحها. ليه ما حسيتهاش برشا؟ ليه قاعدة تسخن هوني الواحد، الهواء قاعد يخرج سخون. Schedule show. هذا الوقت نعملوها 8h27. خلينا نشوفوا. Ben, on a scheduled a light show. J'adore. Ben, planification. Archi léger. Ben, est-ce qu'on a une idée وين نحبوا نمشيو؟ مش بعيد برشا. بالنسبة لشكون؟ بالنسبة لكم انتوما je pense. OK cute. تحسوا برسمي vibe نتاع chalet surtout. Cute اما شفت تصاورهم في الشتاء خاطر مانيش باش نمشيو باش نلقاوها اخضر هكاكا. C'est sûr. معناها كان يطلع il est moche في الشتاء ça sert à rien. لا يتنرفز. الحمد لله يا ربي. يرحم والدينا والديك. يرحم والدينا والديك. Non تكذب شي يقولوا، تكذب شي يقولوا. يهدينا ويهديك الله. لا يرحم والدينا والديك، خاطر قلت لي رحمك الله. علاش نقول لك يهدينا ويهديك وانت قلت لي يرحم والديك؟ بالحق بوثينة اش تقول انت؟ اش تقول كي واحد كي تعطس واحد يقول رحمك الله واش تجاوبوا؟ يرحم والدينا والديك ولا؟ هي تقول لي هدينا وهديكم الله. رحمك الله. يهدينا ويهديك الله. شجرات من الفوق ازين من اللوطه. درا كيفاه. قداش تعطيوها على 10 ال séjour؟ انا séjour 10/10، chalet 7/10، اما séjour يفطق. وانتي بوثين؟ نعطيه كيف كيف l'expérience 10/10، chalet نعطيه برجولية 5/10. C'est la moyenne معناها. الحقيقة same as بوثينة. ريت ريت ريت. خاطر انا c'est juste mon deuxième. En plus حسيت في هو الحقيقة bien équipé، اما ال vue ما فماش هكا وين تقعد مثلا زوز كراسي déjà شوية معناها، يعني كان اكثر معناها عباد ما نجموش نقعدوا. الحقيقة الفايدة في شو اسمها، مش في الخلطة، الفايدة في الخلطة. لا الفايدة في واتش ريم تقول في امثال شعبية عربية. الفايدة في العباد معناتها كي العباد اللي معاهم الخنقه مع الجماعة خلاعه. Voilà شو اسمها؟ الخنقه مع الجماعة خلاعه. الشنقه. الشنقه. الخنقه. باش نحط مخدتي هوني. سكرت الباب يا اخي الكاميرا تحت. On se voit très prochainement. عنا chalet l'anniversaire. نسيتكم شاني جيتكم.